او چاندی دے مندراں چھلے پیسی۔ جی ہاں۔ اے چاندی دے چھلے تے اے جیڑھے نا مرکیاں۔ اچھا، ٻیا اپݨا تھوڑا میں تہاکوں ݙساواں۔ اے ݙیکھو، ہݨ اے ہن جسی مونگری۔ انہاں دے ایݙے ماشاءاللہ کوٹھیاں ہن، بنگلے ہن، تے ہݨ ݙیسن اتھاں کیا؟ اے جسی مونگریاں۔ اے ہݨ اے ڈنر سیٹ ݙیویں نا، ماربل دا۔ ماربل دا، ݙیکھو سہی اے ݙے۔ اے ݙو ہن پیاں۔ جی، جی۔ واہ بھائی واہ، اے ݙیکھو گلاس، جسی۔ اے کروا کیا کریسی؟ وضو کریسی؟ جی، جی۔ اے ٹھیک ہے۔ نماز جینے پڑھیندی ہے۔ اے ݙو کروے ݙو ہن، جا نمازاں ہی ݙو ہن۔ جی ہاں۔ اے ڳنڈھڑی کہیں شے دی ٻدھی پئی ہے؟ کپڑیاں دے پئی۔ کپڑا نہ پیسی۔ ایہو کجھ۔ ہاں۔ قیامت تک کیا ہنڈیسی؟ میں تہاکوں آہنی ہاں، تہاکوں ݙساوݨ واسطے، اے ݙیکھو۔ میری ڳالھ سݨو، تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ مساڳ۔ جی ہاں، سرمئی ہے، مساڳ۔ سرمئی ہے، کنگھی ہے۔ سرمئی، سرخی پئی ہے پروں۔ ݙیکھو، کپڑے ہولے گھدے وے، ݙاڈھے گھنو ہے، آپ تاں ودھائے پئی وے۔ اے تاں ہولے ݙاڈھے۔ ہݨ توں سارا نک کپی ویندی ہے۔ نہ، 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 اے ڳالھ نہیں۔ میں تہاکوں ݙساواں، انہاں چیزاں دی ضرورت کوئی نہیں۔ ݙیوو ہا۔ سچی ڳالھ ہے۔ ݙیوو ہا نا۔ میری ڳالھ سݨ، میری توبہ دی چالا معاف کرے۔ جنہاں دے گھر دے گھر مک ویندے نے، جنہاں دے ایݙے وݙا او حادثے تھی نا۔ او بھرا گھر جنہاں دا لڳا ویندے، ول اوندا پچھوں کون ݙیکھے؟ اے تہاکوں سمجھ ہے۔ ول لیکن تساں کیا آہدے میں سارے لوکاں وچ، لوکاں وچ۔ خالق چھوڑے، خلقت کائنا چھوڑے۔ نہ، نہ، نہ چھوڑ۔ اچھا، بندے راضی تھیندن؟ نہیں تھیندے کوئی۔ اساں اللہ کوں راضی کرݨے۔ اساں سوہݨے نبی دی سنت کوں اپناوݨے۔ ہاں۔ او جیڑھا نا، مندر چھوڑو، جیڑھے پہلی ݙینہوار پکدن چاول۔ ہاں، ہاں۔ پہلی ݙینہوار نسے پکائے۔ چنڳا کیتے وے۔ آکھے پئی دنیا پئی آکھے۔ ہائے ہائے، اے سنجا ونجا سی۔ اترے ہک ݙو دیڳ نہیں نا پکائے۔ پتہ کیا پنج ٻولی دی۔ آکھن پئے جو آکھن پئے، پئے آکھن پئے، بھری نہ، کوئی مسئلہ نہیں۔ سو سو ڳالھیں تھین، سو پتہ نہیں۔ اچھا سݨو، تساں ڳالھیں کولوں ݙردے وے، اللہ دی پکڑ کولوں نہیں ݙردے۔ اللہ دی پکڑ نہیں ݙردے۔ ہاں۔ اللہ آکھسی بندے میݙے وے، تساں راضی میݙے بندیاں کوں کریندے وے۔ اللہ کول انہاں چیزاں دی ݙیکھو نا، بندے دا اڄ ڳل وچ روح پہنچ ونڄے۔ اللہ کول، ٹھیک ہے نا، اللہ کول۔ جی ہاں۔ ہݨ جیڑھے ویلے اساں ارواح دے وچ ماں دے پیٹ وچ ہئی۔ جی ہاں۔ زندہ بندہ ہے، جیندے بندے کوں جسم ہے، روح ہے، ضرورت ہے۔ جیلے بندہ مر ویسی، ول اوندے بعد قیامت تک۔ اتھاں اساں کئی بسترے ہنڈائی کھڑے ہیں، کئی تھاں ہنڈائی کھڑے ہیں، کئی جوڑے ہنڈائی کھڑے ہیں۔ ہاں، ہر مہینے بعد جوڑے نویں ہوندے، ہک ڳالھ ہے۔ ہݨ ہک جوڑا ݙیندے پئے ہیں، کپڑے پیندے پئے ہوندے۔ یہاں میں ایک اہم پیغام دینا چاہتی ہوں ان خواتین کی اصلاح کے ساتھ میڈیا کے ذریعے شہر، دیہات، بستی، گاؤں، ہر ایک کو یہ بتانا چاہتی ہوں کہ جب آپ کا کوئی اس دنیا سے رخصت ہوتا ہے تو مول منزل کے نام پہ یا قل کلمہ کے نام پہ جو برتن، کپڑے، چپل، سرمہ، یہ ساری چیزیں جو آپ ایک چارپائی پہ ڈال کر مرشد کے قدموں میں رکھتے ہیں، سمجھتے ہیں کہ بخشش ہو جائے گی، قبر آسان ہو جائے گی۔ یاد رکھیں کہ اگر اس رسم رواج کا وہ بھی حصہ تھا، یہ اس کی وصیت تھی، یا وہ یہی چاہتا اور سمجھتا تھا ایسے، تو آپ کے ساتھ ساتھ اس کی بھی پکڑ ہو جائے گی۔ اور جو بھی ایسے گھناؤنے اور کریہ بدبودار رسم و رواج کا حصہ ہے، یہ دین نہیں ہے اور نہ ہی یہ صدقہ ہے، یہ سودے بازی ہے، یہ کاروبار ہے۔ اگر دینا ہے تو کسی ضرورت مند کو، غریب کو، مسکین کو دیں، یتیم کے سر پہ ہاتھ رکھیں، تاکہ آپ اور آپ کے آبا اور آپ کی آل کے لیے وہ واقعی صدقہ اور صدقہ جاریہ بن جائے۔ یہ تو دین دوری کے ساتھ ساتھ غریبوں کی بھی حق تلفی ہے۔ کاش آپ کو پتہ ہوتا کہ بخشش کا تعلق ایمان، اعمال اور اللہ کے رحم و کرم سے ہے۔ پتہ ہے یہ سب چیزیں کہاں جاتی ہیں؟ آئے روز جو فوتگی ہوتی ہے، مرشد کا گھر جب بھر جائے تو بیچ دی جاتی ہیں۔ اگلی فاتحہ کی تیاری کرتے ہوئے بیان ہوتا ہے، اپنے مردے بخشواؤ، چارپائی لے آؤ۔